واسطے حاضر تھئے ہن۔ دلی دعا کرو اللہ تعالیٰ مزید اس جوان دی عمر دے اندر، علم دے اندر، سر کلام دے اندر برکتاں عطا فرماوے۔ دوستو، نہایت ہی اختصار دے نال میں اپݨی حاضری پیش کریساں۔ حضور، میں اپݨی آخرت دی بھلائی واسطے ہک میں اصلاحی بند پڑھݨا چاہناں۔ تئیں پتر کوں ملک تے خان بݨائے، تیکوں دھی سیاݨی نی نظری۔ تئیں پتر کوں ملک تے خان بݨائے، تیکوں دھی سیاݨی نی نظری۔ بیمار ہاویں توں کھٹڑے تے، ݙیندی بھر ہئی پاݨی نئیں نظری۔ وے شاہین بھلئی رب ݙاڈھے کوں، تیکوں موت دی گھاݨی نی نظری۔ جائیداد کرائی سب پتر دے ناں، تیکوں دھی نماݨی نی نظری۔ وے جائیداد کرائی سب پتر دے ناں، تیکوں دھی نماݨی نئیں نظری۔ تیکوں دھی تے پتر دا فرق ݙساں۔ صحیح چلاں۔ تیکوں دھی تے پتر دا فرق ݙساں، پک پیار وفا دا تھی آؤسے۔ اے بھاویں ہکو خون ہے، وزن چا کر، ہک 19 تے ٻیا 20 آؤسے۔ وے ایݙوں دھی کوں سݙ، اوݙوں پتر کوں سݙ، وے کیݙوں ناں تھیسے، کیݙوں جی آؤسے۔ سݙ عامر ݙوہیں سݨ گھنسن، پر پہلے سݙ تے دھی آؤسے۔ سݙ عامر ݙوہیں سݨ گھنسن، پر پہلے سݙ تے دھی آؤسے۔ ہے منظور ایہا دعا پڑھدے رہسو، ایکوں ورد اپݨا بݨا پڑھدے رہسو۔ میں ذکر نبی دا شروع پیاں کریندا، میں ذکر علی دا شروع پیاں کریندا۔ تساں سارے صلی علیٰ پڑھدے رہسو، تساں سارے صلی علیٰ پڑھدے رہسو۔ دوستو، ہر بندہ اس دور دے اندر اپݨے اپݨے اعلان ودے کریندا۔ کوئی آہدے میں کیڑھی پارٹی والا تے کوئی آہدے کیڑھی پارٹی والا۔ اڄ میں وی ہک اعلان کرݨا چاہناں جو اساں کون ہیں۔ ہائے اساں مولا علی والے، اساں مولا علی والے، اساں مولا علی والے، اساں مولا علی والے۔ رہبر ساݙا علی ہے، علی ہے، علی ہے۔ اساں قسمت بھالی والے، اساں قسمت بھالی والے۔ رہبر ساݙا علی ہے، علی ہے، علی ہے۔ اساں قسمت بھالی والے، اساں قسمت بھالی والے۔ ساݙے سر تے تاج صحابہ، نوکر ہر ولی دے۔ اوئے پنجتن پاک نے، اوئے کرم کیتا ہے، جیون لال علی دے۔ اوئے پنجتن پاک نے، اوئے کرم کیتا ہے، جیون لال علی دے۔ اچ بغداد اچ مرشد، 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 اساں غوث جالی والے، اساں غوث جالی والے۔ جام صاحب، ہر بندہ اپݨی نسبت دا اعلان کریندے۔ تے میں وی اپݨی نسبت ݙساوݨا چاہناں جو کیڑھے در دی میں غلامی اختیار کیتی ہوئی ہے۔ وچ ملتان دے کاظم شاہ سئیں، تونسے شاہ سلیمان، اوئے پیر سیال تے قبلہ عالم، جھنگ سخی سلطان، اے پیر سیال تے قبلہ اساں مہر علی والے۔ سبحان اللہ، ماشاءاللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔